لكن اسمح لي دكتور، الرئيس الفرنسي أكد على نقطتين وهي الانعزالية والانفصالية، ما المشكلة في ذلك؟ الذي حصل منها انعزالية وانفصالية هم أولئك المتطرفون والإرهابيون. في وقت سابق من هذا العام توجت جهودنا على وجه الخصوص لتحطيم أيديولوجية معاداة السامية، توجت بزيارتي على رأس وفد من كبار علماء المسلمين لمعسكر الموت في إشفيز، حيث وقفت داعما إلى جانب إخوتي اليهود وقلت لن يحدث هذا مرة أخرى مطلقا بإذن الله تعالى. בשנים האחרונות ראינו עלייה חדה במקרי אנטישמיות בכל רחבי העולם. אנחנו גם שומעים קריאות ממשטח האייתולות באיראן להשמדת מדינת ישראל. ולכן אנחנו פה היום כדי להגיד תודה לשייח חליסה, שמחבר בין יהודים למוסלמים, שנלחם באנטישמיות ובהכחשת שואה. تحترم الدستور واحترم القانون وأيضا الثقافة السائدة ما دمت مقيم على أي أرض، فإن لم يعجبك ذلك فاختر بلدا آخر يروق لك. واحد مسلمان क्या कर रहा है मुसलमान कश्मीर के अंदर हमारे माओ मैं क्यों किया इससे काफिरों के हाथों लौट रहा